مو بسیار خوشحال شده که اولین کسایی بوده که مو از راه می‌خوای عبور کنی. ریکورد را زدیم. قد شمو سر خوردیم، بسیار خوشحال‌تر هستیم. یک ریکورد زدیم، بس یک ریکورد. یک نظر دیده برین خو، 5 افغانی، یک 10 افغانی باز همونجا دم یگان الله خیر بیدین. اوکی، دوستای عزیز، در سرک شهید تبسم هستیم. ای لاله برارجان محترم از اینجا می‌خواست تیر شونه که از این فولدر خو. بین از این موتر مادرای ما، خوارای ما، برارای ما هستن. ما کد لاله خو مشوره کردیم که همی نظر ازی ره سوال کنیم. اولین نفرا هسته. آقای سلامت، میشنوی نه؟ اولین نفرای هسته که اینا از سرک شهید تبسم عبور مونن. برار جان، سلام علیکم. سلام. خوبی؟ بخیر، جان ده جوره؟ تشکر، زنده باشین. از کجا آمده؟ ما محمد کاظم از دمرده گلزار، از قریه قرقل. امروز در جمع فامیلی به اصطلاح می‌خواستیم انگوری بریم، آمدیم در همی کوتل بین دامرده و پاتو. بیل دومی اونجا کار می‌کرد، از او مشوره گرفتیم که آیا سرک کار شده نشده، تا چه اندازه پیش رفته کار شی. البته اونا مشوره دادن که شمو اختیار دست خودگان شما است، می‌تونید برین، می‌تونید نرین، به خاطر از اینکه یک مقدار برف هم است مسیر راه، از خاطر که موتر شما ساده یا چی نیست، یک ذره خلاصه برف اذیت کرد، برف. یک ذره. یک ذره. اوش دیگه کار طبیعیه، طبیعت. او کار طبیعته. دیگه در ضمن از ما بسیار خوشحال هستیم که این سرک بسیار بلده از مو سرک خوب، سرک میانبر بگیم، به اصطلاح سرک امنیت بگیم. دیگه بسیار احساس خوشی مونیم، چون ما در ناحیه قرقل قرار داشتیم. از روی همین دیگه. این راه، مثبت‌های از این راه می‌خوایم بگیم، به خاطر از اینکه مثلا هر راهی که ما می‌خواستن انگوری بریم، بلده از ما بسیار دور بود از قرقل. از او پیش در چند دقیقه می‌آمدین از راه پاتو، از راه پاتو؟ مو مثلا نیم ساعت از قرقل تا بازار دامرده نزدیکتر د انگوری هستیم، نیم ساعت. دمو نیم ساعت هم که مرفتی، در 2 ساعت مثلا 20 دقیقه، 2 ساعت پوره اگر خوب تند مرفتی، بیلا مو تا سنگ ماشه می‌رسیدی. حالی چند دقیقه خواهد شونه؟ همی حالی انشالله اگه برف مانع نباشه. از این دیگه ما تر میگم که د کچده انگوری را موری دیگه. از خود قرقل که حرکت کنیم تا دم 1.5 ساعت در بازار اتقول، بازار انگوری مو رفته، همون چای رو مخوریم دیگه، خیلی خیال راحت. بسیار خوش هستیم. تشکر از شما، تشکر. گس صبا چی خوردی؟ والا صبحانه را خورده آمده دیگه. همین گس صبا چی خوردی؟ تخم مرغ خوردم. گس صبا تخم مرغ هم نه، چند تا گردو با چای زدیم، با چای. همین چرمغز، چرمغز. چرمغز، چرمغز. چند تا چرمغز زدیم و همی کم گرمه، به خاطر که هوا سرد شده. لالا جان، از این قدر راه کم دی اگر اذیت شده یا نشده، از این بابا چی فکر کو که در آغیل از مو موری دیگه. او تا راه جوره دیگه. حتی اونمو بیل والا هم یک جایی گفت خراب است، اونمو رفته جور منه. درسته. لالا جان، مادرها از این راه خوش بدن، همی خوارا ما که ده موتر هسته؟ والله ما به خاطر از اینکه ناوقت شده بود از این راه آمده بسیار خوشه، بسیار، به خاطر از اینکه ناوقت زودتر مرسیم دیگه. خیلی خوشحال هستیم از خاطر از خانه خاله مری، بلده خرید مری، بلده وسایل مری دیگه. پیش فامیلا بریم، پیش قوما بریم، یک دیدن کنیم دیگه، همینجا بریم، خلاصه یک مقدار خرید و هر چیزی که لازم داشت از اونجا بگیریم. بسیار تشکر می‌کنیم از کسایی که مثلا این راه را اقدام کده، این راه را سروی کده، این راه را حمایت کده، کمک کده، حمایت کده که پول سر حاضر شده، مثلا هر نوع کمک کده در اینجا، بسیار ممنون متشکر هستیم ما. از این نباشین برار جان. همی که ما راه تایید به رقم گرفتیم، بسیار خوشحال شدیم. بسیار خوشحال شدیم ما. تشکر از شما، زنده باشین. برار جان، این پروژه خو تا بالا به نهایی نشده. درست است. پول بسیار زیاد کم است، بودجه کم است، سرک زردگردو کار میشه. برای یک کسی که اگر می‌تونه یک 10 افغانی روان کنه، چی گفتنی دارین؟ والله ما بسیار توقع زیاد داریم از مردم خیرین، چه داخل باشه چه بیرون باشه. این راه همیشه یک مثال است، میگه مسجد خراب کو، راه را آباد کو. این حال همی راه هر کس مایه به خاطر از این یک خورده سهولت داره، یک خورده امنیت داره، یک خورده نزدیکتر، خلاصه خیلی خلاصه خوبه که کمک کنه. بسیار سپاسگزار میشه مردم، دعاگوی از او کسایی که بلده ازی راه کمک کنه، چه کلو باشه چه کم باشه. بسیار عالی. مردم دهمرده چطور بودن؟ مردم دهمرده همیشه بسیار خوب، سرفراز، با عزت، بسیار خوشحال از به خاطر از اینکه راه وا شده، راه سلام مورم خدمتش برسون. تشکر از همگی دوستا. زنده باشین. همی دوستایت، همی برادرایت، همی رفیقت که در استرالیا باشه، در اروپا باشه، در آمریکا باشه، هر جایی که باشه، در کابل باشه، در نوآباد انگوری باشه، نه؟ همی چی گفتنی داره که بیتینه 100 دلار هم اینجا روان کنه، یک گفتنی اگر داشته باشه خدمت همزو. والله خدا را شکر، مو مردم بسیار خصوصا همی دامرده، مردم خارجی، کسایی که در خارج زندگی مونه زیاد است. حالا اونایش که مثلا مشکل، بیا. مشکلات. خو، اینه خلاصه دیگه. خو. به خاطر از اینکه مثلا این راه را بلده از مو فراهم کده، راه را جور کده، دوباره مو را حمایت کنه. مو بسیار توقع داره که خلاصه مو را همکاری کنه، کمک کنه. خو. آره. زنده باشین. تشکر لالا جان، بازم ببخشین گرچه عجله داشتین، رقمی که بوده. معذرت می‌خوایم از شما. و در ضمن آخر ما امی ره میگیم که مو بسیار خوشحال شده که اولین کسایی بوده که مو از ای راه می‌خوای عبور کنی. ریکورد را زدیم. قد شما سر خوردیم، بسیار خوشحال‌تر هستیم. یک ریکورد زدیم، بس یک ریکورد. یک نظر دیده برین خو. 5 افغانی، یک 10 افغانی باز همونجا دم یگان الله خیر بیدین خو. آره کاکا جان، پدر جان، خدا حافظ. دوستای عزیز، همون رقمی که شما بیننده هستین، این موتر گرچه عجله داشتن، اولین موترهای هستن که از این سرک عبور مونن. مادرها، خوارای ما، پدرای ما اندمی موتر سوار هستن. دیگه سفر از اینا بخیر باشه دیگه. یعنی شما نظر برارم را، امو گفته هایش را شنیدین دیگه. بخیر باشین.